بلوچستان ٹی وی ءِ عزت مندیں چاروکاں سلام و درود۔ من عبداللہ سیاہوئی شمئے خدمت ءَ یک انٹرویوے گوں بلوچستان ءِ راجی زرمبش ءِ سروک واجہ اسماعیل امیری نشتگیں و تا بلوچستان ءِ راجی زرمبش ءِ بارے ءَ و پروگراماں گپ بکنیں۔ واجہ اسماعیل، باز وش اتک ات بلوچستان ٹی وی پروگرام ءَ۔ وش نام بات ئے، مہربانی۔ مارا ببخش ات کہ مئے وہد کم انت و ما لوٹیں کہ گوں شما انٹرویو بکنیں، اگر ممکن انت شما اے جواباں مارا مختصر و مفید بدئیت۔ مئے اولی سوال یا اولی جست چہ شما ایش انت کہ شما یک گونڈیں چمشانکے چہ بلوچستان ءِ راجی زرمبش ءِ بارے ءَ بدئیت کہ شمئے بلوچستان ءِ راجی زرمبش ءِ لوٹ و جدوجہد پہ چی؟ مہربانی واجہ۔ انچو کہ شما وت ہم زان ات، بلوچستان ءِ راجی زرمبش یا جنبش ملی بلوچستان یک ملی دموکراتیکیں سازمانے، آرگنائزیشنے کہ آئی ءِ لوٹ و جدوجہد پہ بلوچستان ءِ راجی بزاں ملی حق و حقوقانی دست آرگ ءِ واسطہ انت۔ ہما وہدی کہ اگر ما کمکے تاریخ ءِ نیمگ ءَ چمشانک بدئیں برویں، ہما وہدی کہ لہتے دلسوچیں بلوچاں پہ بلوچستان ءِ شاہ ءِ زمانگ ءَ پہ بلوچستان ءِ حق و حقوقانی گرگ ءِ واسطہ، بلوچانی ملی شناخت ءِ دیما آرگ ءِ واسطہ وتی جد و جہد شروع کتگ ات۔ لہتے چہ ایشاں ڈنی ملکاں شتنت، بلے ہمے وہد ءَ 1970 ءِ اولی، یعنی بنگیج ءِ ٹیم ءَ وقتی کہ عراق و ایران ءِ ہما سول بیتنت، گپ و تران بیتنت، الجزائر ءِ معاہدہ دستخط کنگ بیت، امضا کنگ بیت، چہ ایشی ءَ آ مجبور بیتاں، لہتے کہ استیں ملک ءَ واپس بیتنت، پدا ترتنت و لہتے ءَ کہ استیں ہما جد و جہد، کم و گیش تو گوشت کنے کہ آ جد و جہدے کہ پیسرا جنب و جوش ءَ گوں دیما روگا ات، آ ایرموش بیت، اے نمونہ ءَ سست بیت۔ بلے چہ ایشاں لہتے انچیں ہست اتنت کہ آہاں وتی جد و جہد پہ بلوچانی خاطرا برجاہ داشت کہ چہ اشاں یکے واجہ شہید رحیم زردکوہی ات کہ آ وہدے کہ ملک ءِ توکا اتک، آئی ءَ بلوچستان ءِ راجی زرمبش ءِ نام ءَ اولیگیں سیاسی ہما ہوری یا سازمان ءِ بنہشت ایر کت۔ اے ہما زمانگ ات کہ شاہ ءِ رژیم ءَ 2500 سالیں جشن ءِ وتی برگزاری یا برجم کنگ ایشی شروع کتگ اتنت۔ یعنی اے دابا بلوچستان ءِ راج زرمبش ءِ بنہشت ہما ٹیما ایر بیت۔ بلے پہ بژن ما بگوشیں کہ پیش ایشی کہ مستریں کارے دیما برو، گیشتریں سازماندہی بیت بکنت، شہید رحیم زردکوہی گوں آئی سنگتاں دستگیر کنگ بیتاں شاہ رژیم ءِ نیمگا چہ و اے نمونہ ءَ آ زندان ءَ اتنت تا وہدی کہ انقلاب بیت۔ انقلاب ءِ وہد ءَ، وقتی کہ رحیم زردکوہی و آئی ءِ ہمراہ آزات کہ بیتنت، گڑا آہاں پدا بلوچستان ءِ راجی زرمبش کسے فعال کت و آہاں چہ نوکیں رژیم ءَ لہتے لوٹ کتنت۔ آ لوٹ بلوچستان ءِ وتواجہی ات، بلوچانی ملی راجی حق حقوقانی گرگ ءِ واسطہ ات۔ بلے شما انچو زانت کہ اے نوکیں رژیم ءَ ہم وتی قوم دشمنی و بلوچ دشمنی شری سرا پیش داشت و آئی ءَ ہچ نمونہ ءَ پہ ایران ءِ ایدگہ قومانی حق ءِ دئیگ ءِ واسطہ تیار نہ ات۔ ہمے زمانگ ءَ شہید رحیم ءَ گوں وتی سنگتاں ہور وتی جد و جہد تیزتر کت، بلے پدا بژن و ارمانی مردم گوشت کنت کہ رحیم شہید کنگ بیت ہما اول سرا۔ و اے نمونہ ءَ گوں رحیم ءِ شہید بئیگ ءَ، رحیم زردکوہی ءِ، یک برے پدا کمکے بلوچستان ءِ راج زرمبش ءِ جد و جہد کہ استیں سستر بیتاں، بلے چیزے وہد ءَ رند، یعنی بازیں مدتے دراجکش نہ بیت کہ بلوچ وانندہیں ورنا بازیں ہست اتنت کہ آہانی دل پہ بلوچ قوم ءَ ستکگ ات۔ اے نمونہ ءَ اتک انت گوں رحیم ءِ سنگتاں ہور بیتنت۔ اے نمونہ ءَ بلوچستان ءِ راجی زرمبش ءِ اولیگیں برنامہ شنگ بیت۔ اے کہ استیں بلوچستان، مغربی بلوچستان ءِ تاریخ ءَ تو گوشت کنے اولیگیں سیاسی برنامہ ات۔ و چہ ادا چہ بلوچستان ءِ راجی زرمبش ءِ جدوجہد پدا کہ استیں یک برے دیما اتکنت و آئی ءِ لوٹ کہ استیں سیاسی، اقتصادی، فرہنگی درستیں پڑاں، درستیں بنیادانی نیمگا شروع کتگ ات و آئی ءَ لوٹ کتگ ات کہ بلوچستان ءِ وت واجہی بایدیں بلوچستان ءَ برقرار بہ بیتیں و آئی ءَ یک ہنچیں برنامہ داتگ ات کہ ایدگہ ملی سازمان یا حزب ہست اتنت، ہنچو کہ حزب دموکرات ات کردستان ءِ توکا، آئی ءِ ہنچیں برنامہ ات و ہنچیں لوٹ اتنت و مئے ہم کہ استیں بلوچستان راجی زرمبش ءِ لوٹ ہم ہمے اندازہ اتنت کہ ہر قومے وتی منطقہ ءِ توکا، وتی ملک ءِ توکا بایدیں وت مستر و خود مختار بہ بیتیں۔ چہ آئی ءَ چہ رند وہدے کہ بلوچستان راج زرمبش ءِ اولیگیں کنگرہ یا مزن دیوان کہ استیں برجم بیت، آئی ءِ توکا برنامہ ءِ توکا کمکے بدلی اتک و آئی ءِ آ بدلی ءِ توکا مہمتریں چیز اش ات کہ آئی ءَ گوشتگ ات، یعنی مرکزی حکومت وہدے کہ ایران توکا اڈ بیتیں، آ مرکزی حکومت بایدیں برابری ءِ بنیاد ءَ بہ بی۔ یعنی اے درستیں قومانی نمائندہ برابری سرا بایدیں مستریں ارگان حکومتی کہ بی یا دولتی بیتیں، اودا باید برابری آہانی نمائندگی بیتیں۔ اے یک اولیگیں منی ہیالا قدمے ات یا اولیگیں سیاسی برنامہ ات کہ اے لوٹ کنگ بیتگ ات۔ و چہ آئی ءَ چہ رند ہنی مستریں بدلی کہ برنامہ ءِ توکا اتکا، آ فدرالیزم ئیگ انت۔ یعنی بلوچستان ءِ راج زرمبش معتقد انت کہ یا آئی باور انت کہ ایران ءِ توکا ہما سیستم شری سرا دیما روت کہ آ برابری سرا بہ بیت و آ یک فدرال سیستمے بہ بیتیں دراہیں ایران توکا، تاکہ درستیں قوماں وتی حق حقوق برابری بنیادا برسیت۔ مہربانی واجہ، منی ہیالا شما شری سرا اے بارہ ءَ گپ کت۔ نی شما فدرالیزم ءِ نام گپت کہ بلوچستان ءِ راجی زرمبش ءِ برنامہ ءِ تہا ہست انت۔ شما بگوشت کہ بلوچستان ءِ راجی زرمبش کجام و چونیں فدرالیزم ءِ لوٹوک انت؟ فدرالیزم یک سیستم حکومتی انت کہ دنیا ءِ توکا باز جاہ ءَ رائج انت و باز جاہ ءَ پہ شری کامیابی دیما روگ انت۔ فدرالیزم ءَ اگاں ما فارسی ءَ بگوشنے، یعنی ہم عدم تمرکز، تو گوشنے یک سیستم حکومتی یے کہ عدم تمرکز بہ بیتیں و خاص ہما ملکاں کہ آ ملک یک قومی ملک نہ انت۔ باز قوم یا باز راج اودا نشتگ انت، انچو کہ ایران انت۔ ایران توکا تیوکا فارس نہ انت۔ آئی گوں ہور بلوچ ہست انت، کرد ہست انت، ترکمن ہست انت، ترک انت، عرب انت و دگہ لہتے کسانیں ہم قوم ہست انت۔ اے ما گوشیں کہ ہما سیستم حکومتی بی، انچو کہ من پیسرا گوشت کہ اے درست برابری بنیاد ءَ بہ بنت، مرکزی حکومت توکا و وتی ملک ءِ تہا، وتی ملک ءِ تہا بایدیں وتی مستر وت بہ بنتیں۔ یعنی تہران کہ استے بلوچستان ءِ واسطہ تصمیم مہ گیری، یا تہران استے عربانی ملک ءِ واسطہ، عربستان یا اہواز گوشنتی، آئی واسطہ تصمیم مہ گیری، یا انچو کردستان ءِ واسطہ۔ آ کرد وت انت، بلوچ وت انت کہ وتی واسطہ تصمیم بگرنت کہ آ چہ نمونے حکومتے لوٹنت و آ وتی نمائندہاں وتی قوم ءِ توکا، وتی مردمانی توکا باید گچین بکننت و وتی واسطہ وت قانون اڈ بکننت کہ چہ نمونے قانون آہانی واسطہ، آہانی ملک ءِ واسطہ شر انت۔ دومی مستریں چیز اش انت کہ ہنی ما گندگیں خاص بلوچستان ءِ توکا، بلوچستان کہ اسے آ منطقے کہ بلوچانی ملک انت، آ اسے ونڈ و بہر کنگ بیتہ۔